Donc, à l'application à les formes limites de résonance, on a quelques molécules. La question donne les formes limites de résonance des molécules suivantes. Donc, je vais commencer par la première molécule, il y a le phénol. C'est un benzène lié NOH. Un des benzène lié V1OH. Il y a des fois les exercices qui ont la forme OH. On peut dire بهذه la forme parce qu'on a le système conjugué, on a 3 liaisons dans le cycle. On dire OH هنا. وقاعد نديرها تاني بهذه la forme identique. كيف OK. On a doublé bien sûr l'oxygène. La question قال لي اعطيني les formes limites de résonance تاع هاد la molécule. Bien sûr بهاد la forme تنجم دير les formes limites parce que ما شاك تشوف لي دوبليزون ما دابك تخدم بهاد la forme لا هاد la forme سي كيف. ندو هاد la forme exemple. نخرجوا في les mêmes formes في les deux cas. ندي هاد la forme. وعندي هنا OH. Bien sûr ما ننساش لي دوبلي تاع l'oxygène. Les formes limites de résonance, باش نرسم les formes limites de résonance خاصني نحوس على السيستم كونجوغي. وراه السيستم كونجوغي تاعي عندي plusieurs systèmes conjugués. عندي بي سيغما بي ولا هاد سيستم كونجوغي بي سيغما بي. ثاني عندي هاد لو سيستم ان سيغما بي. اوكي عندي plusieurs systèmes conjugués. انا نعطيكم عفسه وين تبدا وين تبدا كيما قال لك باش وين تبدا السيستم كونجوغي اللي تبدا به باش ترسم لي فورم ليميت دو ريزونانس. تبدا من السونتر اللي يكون ريش اون الكترون كيما نقولوا عنده اون شارج ولا اون دونسيتي الكترونيك كبيره كيما نقولوا لو سونتر اللي عندها دونسيتي الكترونيك كبيره تكون لوكاليزي. وانا نقول كي نكومباري باغ اكزومبل نروح بي سيغما بي. هذا بي سيغما بي معناتها نقولوا لي زيليكترون تاع هاد البي تمد للسيغما ودوبليزون تمد للبي تمد لهاد الكربون. نكومباري هذا مع هذا هنا دوبلي سيغما بي. هنايا دوبلي راه لوكاليزي على لاتوم دوكسيجين. دونك ماذا بيا نبدا من السيستم كونجوغي ان سيغما بي وما نبداش من السيستم كونجوغي بي سيغما بي. نبدا دونك من هاد لو دوبلي معناتها السيستم كونجوغي تاعي. علاه نبدا باسكو هنا لو دوبلي راه ديسپونيبل لا شارج لوكاليزي وهو اللي يكون دونور ريش اون الكترون. دونك هو اللي يلعب لو رول تاع دونور يمد لا سيغما. وبيان سور ومن بعدك لا بي تمد لهاد الكربون. Et on obtient la première forme limite de résonance. Là, on a la molécule. On a un donneur qui est neutre oxygène. Il a un double liaison. Il est chargé positivement. خرجت من عندها la flèche. Il est chargé positivement. وهذا الكربون اللي راه هنا في البوتشان دخلت عندها la flèche. Il est chargé négativement. وهنا يقعدوا هادو les deux double liaisons. Bien sûr, les formes limites de résonance diront entre crochets. معناتها تحل الكروشي هنا وتبدا لا بروميير فورم كيما هكا. ومن بعد شي نجم نزيد يصرا. لا شارج راهي لوكاليزي لا شارج نيجاتيف راهي هنايا. تاعي هي اللي تلعب لو رول تاع دونور. كيما كان الان لو دوبلي يلعب لو رول تاع دونور. لا شارج نيجاتيف تاعي شارج لوكاليزي هي تلعب لو رول تاع دونور. اللي من تمد هاد السيغما ان هاو سيستم كونجوغي ان سيغما بي. تمد لا بي تمد لا سيغما الان يمد للسيغما والبي تمد لهاد الكربون. on obtient هاد لا فورم. لا شارج نيجاتيف تولي هنا وهنا تولي سيغما تولي اون دوبل. هنا اون دوبل وهنايا تقعد هاد لا فورم اش هنا شارجي بوزيتيفمون. ومن بعد تاني لا شارج نيجاتيف زيد تمد لا سيغما ولا دوبل تمد لها الكربون. on obtient cette forme. معناتها العفسه كاع وين تبدا لو سيستم كونجوغي تاعك تبدا وين لو سونتر يكون عنده اون دونسيتي الكترونيك كبيره. معناتها هنايا تولي عندنا دوبل هنا تولي عندنا الشارج نيجاتيف وهنا تولي عندنا او بلس وهنا عندنا دوبل. اوكي هذه هي. ومن بعدك هنا هذه شعلنا دوبلي يمد لا سيغما ولا دوبل تمد l'oxygène. نعاود نولي لا موليكول دو ديبار. هذه تولي دوبل وهذه كتولي هنايا شارجي بوزيتيفمون l'oxygène يربح ان الكترون يولي نوتر. on obtient la molécule de départ
H. Ok. هادوما لي فورم ليميت دو ريزونانس تاع الفينول. نروحو نشوفو لا موليكول تاع ال NH2. سي الميم برانسيب اللي فيها NH2 بنزين هي فيه NH2. هادي سي يسموها لانيلين. انيلين سي اون باز اورغانيك. انيلين شكون دونور؟ قلنا وين تكون لا شارج لوكاليزي، وين تكون لا دونسيتي الكترونيك كبيره، هذاك هو لو دونور. اي لا دونسيتي راهي في لاتوم دازوت، راهي سور لاتوم دازوت، دونك معناتها هو اللي غادي يلعب لو رول تاع دونور. اللي من يمد لا سيغما ولا دوبل تمد لهاد الكربون. اون اوبتيان سيت فورم. NH2 هنا تولي دوبل ليزون NH2. NH2 كان نوتر مد الكترون يولي شارجي بوزيتيفمون. هذا كان نوتر دخلته لا فلاش معناتها دخل له ان الكترون يولي شارجي نيجاتيفمون. وهنا يقعد هذا لو سيستيم كيما راه. ومن بعدك لا شارج لوكاليزي هنايا لا شارج نيجاتيف هي اللي غادي تلعب لو رول تاع دونور، تمد لا سيغما لا دوبل تمد هاد لو كربون. اون اوبتيان سيت فورم. La charge négative تجي هنا و NH2 va toujours chargé positivement. ومن بعد لا شارج نيجاتيف تمد لا سيغما لا دوبل تمد لهاد لو كربون. on obtient cette forme. معناتها فاش ديتيكتي لو سيستيم كونجوغي ان سيغما بي. هنا شارج نيجاتيف ما تنساش غير الديبلاسمون. هنا كان ولات عندي اون دوبليزون. هنا دوبليزون هذا خسر الكترون. الشارج نيجاتيف خسرت ان الكترون تولي نوتر باسكو مدت الالكترون من الموان تروح للنوتر. اوكي تولي نوتر. هذا دخلته اون شارج نيجاتيف دخل له دي الكترون معناتها يولي شارجي نيجاتيفمون. enfin لا شارج نيجاتيف تمد لا سيغما. لا شارج نيجاتيف معناتها الان يمد للسيغما ولا دوبل تمد لاتوم دازوت. لاتوم دازوت كان نوتر كان بوزيتيف كي تدخل له ان الكترون يولي نوتر. NH2. هادوما لي فورم بوسيبل. فورم limite de résonance